پشاور ءِ دمگ کھٹکو پل ءِ نزیک ءَ یک لوگی ءَ ملزمان ءَ تیرگواری کنان ءَ یکے کہول ءِ شش مردم کشتگ، جبکہ یک زالبولے ٹپی ہم بیتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگینانی تہا سئے زالبول ہم ہوار ءَ، چشکہ ٹپی زالبول ءَ لیڈی ریڈنگ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ مقتول آئی ءِ پڑوسی بوتگ، چشکہ مقتولین ءِ سرا مخالف فریق ءِ زالبول ءِ کوش ءِ بہتام بیتگ۔ پولیس ءَ گیشیں پٹ ءُ پول بنا کتگ۔ پشاور ءِ دمگ کھٹکو پل ءِ نزیک ءَ یک لوگی ءَ ملزمان ءَ تیرگواری کنان ءَ یکے کہول ءِ شش مردم کشتگ، جبکہ یک زالبولے ٹپی ہم بیتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگینانی تہا سئے زالبول ہم ہوار ءَ، چشکہ ٹپی زالبول ءَ لیڈی ریڈنگ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ مقتول آئی ءِ پڑوسی بوتگ، چشکہ مقتولین ءِ سرا مخالف فریق ءِ زالبول ءِ کوش ءِ بہتام بیتگ۔ پولیس ءَ گیشیں پٹ ءُ پول بنا کتگ۔